السلام علیکم، اڄ دی ویڈیو کریندے ہیں شروع۔ عدیل موبائل تے ٹرمینل لیندا پیا تے حسن پر کھڑا ہے۔ موسم اڄ ماشاءاللہ ٻاہر یہ بھی بڑھیا ہے یا پھر موسم۔ لڳدا ہے جو گھنٹے ݙو تے نا ہلکی پھلکی بارش تھی ویسے اڄ۔ ݙیکھو جھڑ بݨیا کھڑا ہے۔ ہوا ہلکی ہلکی ہے، موسم صحیح ہے۔ ایندی چارجنگ بیس چینج کرݨی ہے۔ سیمسنگ the model ہے J5 prime. اے ایندا پینل رکھیا ہے۔ او جیڑھی مشین پئی ہے، ایندے کٹائی کیتی ہے، گرم کر تے کڈھیا۔ اے بیک پٹی ہے، اے بینٹری ہے۔ اے ہݨ ایندا بورڈ کڈھݨ تے ول ایندی چارجنگ بیس۔ چارج اوکے تھی ڳئے، تھیندا پئے۔ ہالی اینکوں فٹ کائنی کیتا، ایندے نٹ شٹ لاوݨ، بیک لاوݨی ہے۔ 10-20% تھی ونڄے نا ول لیسوں۔ روٹی کھا گھدی سے، جئیں کھاوݨی آ ونڄے، ٻی منگوا ݙیسوں۔ ٻاہر دھپ نکل آئی ہے۔ دھپ نکل آئی ہے تے بدل ݙیکھو، وائٹ وائٹ۔ اے سی 18 تے چلا ݙتا ہے، نال پکھا وی چلا ݙتا ہے ہلکا ہلکا۔ وال زیادہ وݙے تھی ڳئے ہن، کٹنگ کریے تے ݙاڑھی سیٹ کریے۔ عصر تھی ڳئے، ٻاہر دا ماحول ݙیکھو۔ سویرے ہی موسم لڳدا ہے بارش ہوݨی ہے، ہوݨی ہے، لیکن بارش نہیں آئی۔ اڄ افسوس تھی ڳیا، بارش نہ آئی۔ اے ایں موبائل دی ہݨ چارجنگ بیس لاتی ہے، اینکوں عدیل سویرے بݨائے، اینکوں وی۔ تے ٻیا ہک اے ہے، ایندی وی چارجنگ بیس لاتی ہے میں۔ جیڑھا عدیل کنوں کم تھیندا ہے، او عدیل کریندا ہے۔ جیڑھا عدیل کنوں کم زور تھی ویندا ہے، نہیں کر سڳدا، او ول میں کریندا۔ ہالی استاد حسن کجھ کون کریندا فی الحال، بعد دا نہیں پتہ۔ اے والے ترے چار موبائل نویں گھدے نے، ہک اے والا انفینکس، اوپو تے ویوو دے ݙو ماڈل نویں گھدے نے۔ تے بٹنے والا وی گھدا ہے۔ تے ݙوجھی ڳالھ، اڄ کنوں سنگنے یوفون دا لوڈ وی اویلیبل ہوسے انشاءاللہ۔ یوفون دی لوڈ والی سم وی آ ڳئی ہے۔ اے آڈیونک کمپنی دے نویں ہینڈ فری منگین۔ ایندی آواز بڑی وی آئی پی تے آؤٹ کلاس ہے۔ اے ترے کوالٹی ہن، وی آئی پی آواز ہے۔ اگر گیمنگ واسطے گھنݨی ہے تاں وی بیسٹ ہے، یا سانگ واسطے گھنݨی ہے تاں وی بیسٹ ہے۔ آڈیونک کمپنی۔ ایندی بیٹری بالکل 0% ہے، 13% تھی ڳئی ہے۔ اڄ دی ویڈیو کریندے ہیں اتھے اینڈ، تے ویندے ویندے آخری شعر تھی ونڄے۔ ایہا رسم وقت جدائی اے، ہن آہدے لوک ولا ملسوں۔ ایہا رسم وقت جدائی اے، ہن آہدے لوک ولا ملسوں۔ ساݙا رکݨا آصف مشکل ہے، توں روک نہ روک ولا ملسوں۔ منظور خدا کوں جیلے تھیا، سنجوک ولا ملسوں۔ اگر میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں سبسکرائب کر گھنو۔